سلامتنا كاب ساتلايت تلفزيون رسالة بصحكم كرة سمعتنا نساعة تدالو زينة تسعيبو قريبيو زينا زغرب لكم محمد اسماعيل سنة مكتال مجمّر ياقن أرس زينا ودب سالساي ويانه هو حد سلامايان سبات يقتل كمزلو كسيسو آب دب السودان آب تقادب إثيوبيا بزتخادمت كعتنا فرتي عسران حادن سبات تقتلهم رواندا مس بلجيوم زنبرا دبلوماسياوي زمدنا بتيخا إسرائيل نسمع مقراص تخصي بمتحاس آب كذاب زكادتو متنا سفح متكعتي أير لعلي 400 فلسطينيان تقتلهم زرزراتو يسعب ودب سالساي ويانه وحات السلامايان سبات يقتل كمزلو كسيسو زرزرو وكيل ريسات ودب سالساي ويانه وحات سلامايان سبات يقتل كمزلو كسيسو ودب سالساي ويانه ساوت تمال عسرت شوعات مقابيتها بزوطو حدش مغلزي هو حاتن وتهدراوي كنفون كابعتهم استفلي بوليتيكاوي الرأيا بالعلي زلوهم سلامايان سبات قتلتن أكلاوي متقعتن كال استفلالي قصتات سبعو مسلاتين يفتصوم كمزلو كسيسو أزي أبلع لتجارب دك عدومن أب عدومن زفتم زلق قتلة متقعتن زت حساسب ترايزي كونس ز الشغلن زحممنون يؤزبل مجلس إسال سايويانه تحتاتي نيزم قفعتات زياتهم اتسوقمتي حق مخبار بزبل مسمس انقصا أصلو بوليتيكاوي كنف هو حت مخانو أسميرو اتوم نززي حقاو تأزاز وتهدراوي كنف هو حت تقبلهم ما بلعنون نصات إدوم زلعلو عطواتون كاب تحتاتنت نتساهم زي كونو كجنزبو دماز خاخيرو سراويت قداموي ورار كاب مكلخال وصاي بسم حق مخبار قبل على استفلي بوليتيكاوي الرأي زلومن حرنت زقلبون تجارو عبز فتم جبنات كساتفو سلطان يخون حلفنت كم زي بلومون قليتو أبي مودة تخاص هالسوية تجري نفس وكف أبال سراويت تجري لنفسه كورن كاب كورن العلني لو كاب زتصوع وتهدراوي كنف هو واحد قبل على برجيس تجارك فتمو نزوها بوزي حقاوت إزاز كنت زق تصويعو حزب تجري أبقود نتسلفو خين بهراوي جوباك تصوعنا تفتأمنت وقال سندمه تلابيو آب دبو سودان آب تقا دوب إثيوبيا بزتخادمت كعتي نفرتي عسران حادن سبات تقتلهم زرزرو وكيل ريسات أب دبوب سودان أب تقادو بإثيوبيا بستخايدة متقعت نفرتي عسران حدن سبات تقتلهم أب دبوب سودان أب جزءات لعلي نيل زوبا ناصر كاونتي أب تقادو بإثيوبيا بتركب كشت بعصرت شد شامة قابيت مشت بستفت أمام متقعت نفرتي بوحد عسران حدن سبات كم زموتو تقليتهم أتمتقعت أب زغرب أوان أب منغو حيل تات منغستن تعدو سراويت بزبل سمزت وع بهراوي ملشان أب تزبان استفت أما جيج تسعيبو زمت أيو حدا خابتهم قدات لعلوي حلاف نايت كبابي بول موخانو دما اتي حابريتا تغيسو اتحلتات منغست دحر صعوق كابت خبابي دحر مسحابو كلتا سمونا بزي ملق زيز تخايد دبدب بحيلتات مكلخال دبوب سودانن اوغاندان كم استفتصمن منبر كبابيتات علامه بمغبار ابايت كم زعنوني عين مسخاخر حبيرهم وتهدرات اوغاندا بزغرب اوانتهم اب الناصر زركبو نايت خبابي ملشا ايدوم تزهيبهم وتهدراو سقمتي كوستو مخانوما طنكيقم نيرميم ازي مس ኢትዮጵያ بزودا وبزوبا ناصر استفتصم متقعتي داغماي ግጭት ከይውላዕ ሰከፍታታት ፈጢርሎ መንግስት ደቡብ ሱዳን ወድብ ቀዳማይ ምክትል ፕሬዝዳንት ሪክ ማቻር ምስቲ ኣብ እዋን ኩናት ሓድሕድ ኣብ ጎኒ ሓይልታቱ ዝተዋግአ ሰራዊት ጻዕዱ ከም ዝተሓባበረ ይኸስስ ሰልፊ ማሻር ግን ነቲ ክሲ ይነጽጎ رواندا مس بلجيوم زنبرا دبلوماسياوي زمدنا بتيخا زرزرو وكيل ريسات رواندا مس بلجيوم زنبرا دبلوماسياوي زمدنا بتيخا رواندا مس بلجيوم زنبرا دبلوماسياوي ركب ملؤ بمبتاخ كلهم دبلوماسيات بلجيوم كابت هاجر كم سقوقتهم منيستر قدات وصات هاجر بعصرت شوعات مكابيت أفليتو منيستر قدات وصاي رواندا بزوصو مغلصي بلجيوم اب ديمقراطياويت ريبابليك كونغو بزكايد زلو ግጭት نكيغالي بقصالي كتغدع 5 صنحت قليصوم بلجيم بقدي آسوكم رواندا زي متعطن مخانو بمغلاص ان دبلوماسيات رواندا كم جبره ملسي سغيقات تمالا منيستر قدات وصاي بلجيم ماكسيم بروفوت اب اكس ابزس فور مغلصي رواندا مس بلجيم زلوا دبلوماسياوي زمدناتات مبتخا كم هاجر ازي 5 حسنون قليصوم اتي زي متعطن زبلو سان رواندا ابت زي سما معلنات بنابزته كاتو كم زي دليو زري مخانو دما ملكيتو ازي دحرواي دبلوماسياوي متفنان زمصه اب مونغو منغست ديمقراطياويت ريبابليك كونغون ابتي بمعدن زهبت من مبرق كونغو زقسقس زلعطو حيلي ام 23 اب انغولان اب زكايد زررب سلام بلجيم كم تساتف بعصرت شوعات مقابيت دحر مغلاصه زتفطر مخانو تفليتو ام 23 بعصرت شوعات مقابيت ابزوصو مغلصي جلا هغراوين حيلتات نصارتات سلام كونيلم كم زبلاشو دحر مخصاصو بفلاي اوروب او حبرت اب لعلي جلا ابالاتو زغبرو اقدا بمتقاس اب تزررب سلام كم زيساتف أفليتو منغستي كينشاسا ولاكا ام 23 كم زي ساتف انت غلصه ابتي زررب كساتف مقانو أنا تيريو
ኣብቲ ብማዕድናት ዝሃብተመ ምብራቃዊ ኮንጎ ኣወርሒ ጥሪ ዝተወልዐ ግጭት እቶም ብመንግስቲ ሩዋንዳ ዝድገፉ M23 ገስጊሶም ምህላዎም ይፍለጥ። ኤውሮጳዊ ሕብረት ብ17 መጋቢት ምስቲ ኣብ ምብራቃዊ ዲሞክራሲያዊት ኮንጎ ዝተፈጸመ ግጭት ብዝተኣሳሰር ኣብ ልዕሊ 9 ውልቀ ሰባት እገዳ ገይሩሎ። ካብዚኣቶም 3 ወተሃደራዊ ኣዘዝትን ሓላፊ መንግስታዊ ትካል ዕደናን ሩዋንዳ ይርከብዎም። በተወሳነ ኣዛዚ ፍሉይ ሓይሊ ሩዋንዳ ሪኪ ካሩሲሲን 2 ኣዘዝቲ ክፍላተ ሰራዊት ዩጂን ኖኩቢቶን ፓስካል ምሁዚን ከምኡውን ሓላፊ ቦርድ ዕደና ነዳድን ጋዝን ሩዋንዳ ፍራንሲስ ካማንዚ ተኣጊዶም ኣለዉ። እቶም ካልኦት 5 ብኤውሮጳዊ ሕብረት እገዳ ዝተገበረሎም ሓላፊ M23 በርትራንድ ቢስማዋን ካልኦት ላዕለዎት መራሕቲ ናይቲ ምንቅስቓስን እዮም። ኣብ ዝሓለፈ ዓመት ዝወፀ ጸብጻብ ሕብራት ሃገራት ኪጋሊ M23 ብኣድማዒ መንገዲ ከም እትቆጻጸሮን ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኣስታት 400 ወተሃደራት ከም ዘለዋን ሓቢሩ መንባሩ ይዝከር። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ተቃዋምቲ M23 ኣብ ምብራቃዊ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ብ17 መጋቢት መጥቃዕቶም ቀፂሎም ከም ዝውዕሉን ንቅድሚት ይግስግሱ ከም ዘለውን ማዕከና ዜና ውሽጢ ሃገር ሓቢረን። እቲ ውግእ ናብ ምብራቃዊ ኣውራጃ ሰሜን ኪቩ ናብ እትርከብ ዞባዊት ርእሰ ከተማ ዋሊካለ ከም ዝቐረበ መርበብ ሓበሬታ ኣክቱ ኣላይት ሓቢራ። እዚ ሓድሽ መጥቃዕቲ ፕሬዚደንት አንጎላ ጆአው ሎሮንኮ ኣብ ሉዋንዳ ርእሰ ከተማ አንጎላ ዝርርብ ሰላም ቅድሚ ምክያዱ ተኽሲ ደው ክብል ድሕሪ ምጽውዑ ተወሊዑ። ኣብ መንጎ መንግስቲ ኮንጎን ተቃዋምቲ M23 ግጭት ደው ንምባል ብመንጎኝነት ፕሬዚደንት አንጎላ ሎሮንኮን ሕብረት ኣፍሪቃን ሎሚ ሰሉስ 18 መጋቢት ክካየድ መደብ ተታሒዙ እኳ እንተነበረ M23 ብሰንኪ እገዳ ኤውሮጳዊ ሕብረት ኣብቲ ዝርርብ ከም ዘይሳተፍ ገሊጹ እዩ። ንከተማታት ጎማን ቡካቭን ተቆጻጺሩ ዘሎ M23 ኣብ ወርሒ መጋቢት ኣብ ኣውራጃ ሰሜናዊ ኪቩ ካብ ከተማ ጎማ ንሸነኽ ሰሜናዊ ምዕራብ 110 ኪሎሜትር ርሒቓ እትርከብ ኒያቢዮንዶ ከም ዝሓዘ ይፍለጥ። እስራኤል ንስምምዕ ምቁራጽ ተኽሲ ብምጥሓስ ኣብ ጋዛ ብዘካየደቶ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ኣየር ልዕሊ 400 ፍልስጤማውያን ተቐቲሎም። ዝርዝሩ ወኪል ኣሊሳ እስራኤል ንስምምዕ ምቁራጽ ተኽሲ ብምጥሓስ ኣብ ጋዛ ብዘካየደቶ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ኣየር ልዕሊ 400 ፍልስጤማውያን ተቐቲሎም። እስራኤል ነቲ ካብ ወርሒ ጥሪ ጀሚሩ ተግባራዊ ኮይኑ ዝጸንሐ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ብምጥሓስ ሎሚ ኣብ ኩሉ ከባቢታት ጋዛ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ነፈርቲ ኣካይዳ። በቲ መጥቃዕቲ ብዙሓት ደቂ ኣንስትዮን ህጻናትን ዝርከብዎም ልዕሊ 400 ሰላማውያን ፍልስጤማውያን ሞይቶም ልዕሊ 660 ካልኦት ድማ ቆሲሎም ከም ዘለዉ ሚኒስትሪ ጥዕና ፍልስጤም ሓቢሩ። ኣሶሺየትድ ፕረስ ኣብ ዘውፅኦ ጸብጻብ እቲ ተኽሲ ደው መባል ምዕባለ ብዘይምርኣዩን ሓማስ ተወሰኽቲ ጅሆታት መፍታሕ ብምእባዩን ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ናታንያሁ መጥቃዕቲ ክካየድ ከም ዝኣዘዘ ኣፍሊጡ። እስራኤል ኩሎም ጅሆ ዝተታሕዙ ክሳብ ዝፍነውን ወተሃደራዊ ዓቕሚ ጉጅለ ክሳብ ዝፈርስን ኣብ ልዕሊ ሓማስ ወተሃደራዊ ስጉምታት ከተሕይል ምዃና ናታንያሁ ገሊጹሎ። ሓደ እስራኤላዊ በዓል ስልጣን AFP ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ወተሃደራዊ ወፍሪ ኪኖ መጥቃዕቲ ኣየር ክዝርጋሕ ከም ዝኽእልን ኣብ መሬት ስሪሒት ክካየድ ከም ዝኽእልን ዘመልክት ምዃኑ ገሊጹ። ሓማስ ንተግባራት እስራኤል ብጽኑዕ ብምዃንና ናታንያሁ ነቲ ተኽሲ ደው ናይ ምባል ስምምዕ ከም ዝጠሓሰን ነቲ ግጭት ንፖለቲካዊ ረብሓ ይጥቀመሉ ከም ዘለውን ከሲሱ። እቲ ጉጅለ እቲ ዝተሓደሰ መጥቃዕቲ ነቶም ክሳብ ሕጂ ኣብ ጋዛ ተታሒዞም ዘለዉ ጅሆታት ኣብ ሓደጋ ከም ዘእቱ ኣጠንቂቑ። ተግባራት እስራኤል ንዓኣቶም ናይ ሞት ፍርዲ ምዃኑ ድማ ገሊጹ። ሓማስ ብተወሳኺ ሓደ ካብ ላዕለዎት ሰበስልጣኑ ማሕሙድ አቡ ዋትፋ ኣብ ከተማ ጋዛ በቲ እስራኤል ዘካየደቶ መጥቃዕቲ ከም ዝተቐትለ ተኣሚኑ። እቲ መጥቃዕቲ ነፈርቲ ነቲ ኣብ ጋዛ ዘሎ ኣሰቃቂ ሰብኣዊ ኩነታት ኣጋዲድዎ ከም ዘሎን ትካላት ሕክምና ልዕሊ ዓቕመን ከም ዘዕለቕልቓን ዝወፁ ዘለዉ ጸብጻባት የረድኡ። ሓላፊ ሰብኣዊ መሰላት ሕብራት ሃገራት ዝርከቦም ኣህጉራውያን መራሕቲ ነቲ ግዙፍ መጥቃዕቲ ብምዃን እቲ ተኽሲ ደው ምባል ናብ ንቡር ክምለስ ፀዊዖም። እስራኤል ነቲ መጥቃዕቲ ቅድሚ ምጅማራ ምስ ዋሽንግተን ከም ዝተመኸረት ኣሜሪካ ኣረጋጊጻ። ዋይት ሃውስ ድማ ተግባራት እስራኤል ደገፋ ገሊጻ ኣላ። ጸሓፊት ፕረስ ዋይት ሃውስ ካሮሊን ሊቪት እቲ ምዕባለ ቀጥታዊ ውጽኢት ናይ ኣብያ ሓማስ ንዘተ ምዃኑ ገሊጻ። ኣህጉራውያን መራሕቲ ዳግማይ ተጻብኦታት ብምጅማሩ ሻቕሎቶም በመግለጽ ክልቲኦም ወገናት ህድኣት ከርእዩን ድሕነት ሰላማውያን ሰባት ቀዳምነት ክህቡን ኣተሓሳሲቦም። ኣብ ጋዛ እቲ ዝውሃብ ዝነበረ ረድኤት ደው ብምባሉን ትሕቲ ቅርጺ ንዓነወ ብምኻዱን ሰብኣዊ ኩነታት እናገደደ ይኸይድ ኣሎ። ተኽሲ ደው ምባል ናብ ንቡር ክምለስ ዝሕብር ምልክት ስለዘየለ እቲ ግጭት ክሰፍሕን ኣብቲ ዞባ ዝያዳ ዕንወት ከስዕብን ከም ዝኽእል ስጋኣት ብዙሓት ኮይኑሎ። ኩራት ሰማዕትና ሎማዓት ዝተዳለወ ዜናታት ኣብዚ ተዛዚሙሎም ዝሰረፉ መደባትና ንሓድገኩም ክሳብ ዝመጽእ ሰላም ጠጥዑም ንኹሉና ሰላም